مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ مہرانی دروت سر باتاں بلوچ راج ءَ۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ تران مراگش ءَ مدام ما جہد کناں کہ بلوچ چاگرد ءِ یا بلوچستان ءِ یک جیڑہ ءُ جنجالے ہمک ہپتگ ءَ شمئے دیم ءَ بیاراں ءُ یک مردمے ہمود ءِ تہر ءِ ہما جاگہ ءِ نندوکے یا کہ ایکسپرٹے ہما فیلڈ ءِ موضوع ءِ بابت ءَ، ہما سرحال ءِ بابت ءَ شمارا سرپدی دنت انت۔ بلے اگاں ما گپ کناں گڑا بلوچستان ءِ جیڑہانی بابت ءَ، گڑا بلوچستان ءِ درہائیں فیلڈ ءِ، درہائیں تہرانی چاگرد ءِ تہ ءِ مردم درہا بقول اردو والانی ءَ سراپا احتجاج آں، بزاں اسٹرائیک کنگ ءَ آں، پروٹسٹ کنگ ءَ آں۔ تاجراں بچارے، بزنس میناں بچارے، مزدوراں بچارے، ڈاکٹراں بچارے، انجینئراں بچارے، یا کہ ٹیچر اور ایندگہ علاقہ ءُ تہرانی تہ ءِ مردم بگندے ہر یکے حق پچ گرگ بوتگ، ہر یکے وتی توار ءَ کنگ ءَ انت اور زندگی پہ من گران کنگ بوتگ۔ بلے بندات یا کہ ما بنزہ ءَ بچاراں گڑا نودربرانی سرا بازیں جیڑہ، بازیں جاگہاں ہر وہداں است انت کہ مروچی ما پدا نودربرانی یک جیڑہ یے کہ آ بہاؤالدین زکریا یونیورسٹی ءِ نودربرانی بابت ءَ ایں کہ آئی بابت ءَ گپ کناں کہ اود ءِ اسٹوڈنٹانی ہاتر ءَ آہاں مرچی 33 روچیں کہ آ پروٹسٹ کنگ ءَ آں، روڈ ءِ سرا نشتگاں۔ بزاں بہاؤالدین زکریا یونیورسٹی ءِ واکداراں یک نوٹسے، یک آرڈرے داتگ ءَ نوکیں کہ آ بلوچستان ءِ ہما اسٹوڈنٹ کہ آہاناں اسکالرشپ ءِ سرا آرگ ءُ وانینگ بوتگ یا کہ آہانی ہما جاگہ بوتگ کہ چد ءُ پیش آہگ ءَ بوتگاں، ہما ردم، ہما ترتیب، ہما سلسلہ ءِ جند ءَ را گتہ بند کرتہ تانکہ بلوچ وانندہ دیمتر ءِ وہداں پہ دگہ جاگہاں پہ آہگ ءُ اسکالرشپ ءِ ہاترا ونت کرت مکناں۔ مروچی ما تران مراگش ءِ تہا مئے مہمان ایں چیئرمین بلوچ اسٹوڈنٹس کونسل بہاؤالدین زکریا یونیورسٹی ءِ واجہ وقار بلوچ کہ آ مروچی مارا اے بابت ءَ سرپدی دنت ایں۔ وش اتک واجہ وقار بلوچ۔ وشنام بات ئے واجہ شمس الدین شمس۔ اچ سنگت، ایش کہ شما مارا پیسر ءَ بوش کہ شما مرچی 33 روچ شما نشتگ ادا ہڑتال ءَ، کیمپ ءِ سرا 24 گھنٹہ، شمئے ہما مسئلہ چی آں، ہما جنجالانی جند چی آں، شما چے لوٹے اور پرچہ وجہ چی ایں؟ جی منتوار گدان ٹی وی ءَ مارا موقع دے وتی گپ ایر کنگ ءَ۔ مئے مرچی 33 شپ ءُ روچ ءَ مئے ادا احتجاجی کیمپ جتا، بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان ءِ دیما نشتگاں۔ ہمے مسئلہ ایش انت کہ 2013 آغاز حقوق بلوچستان پیکج ءِ ذریعہ پہ پنجاب ءِ مختلف یونیورسٹیاں بلوچستان ءِ اسٹوڈنٹانی واسطہ ریزرو سیٹ ایر کنگ بو کہ اے سیٹانی تھرو ہرچی بلوچستان ءِ اسٹوڈنٹ ادا کایاں وانگا، چاہے فیس اور ٹیوشن فیس بھی، چاہے ہاسٹل فیس بھی، اے درا فری بھی، ہچ وڑیں فیس گرگ نہ بیت ایں۔ اے انگتہ بازیں یونیورسٹی چلگا ایں، بلے اے سال بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان ءَ ایشرا ختم کرتا۔ آ گوشگا ایں کہ اے چکرا کہ ہرچی بلوچستان ءِ اسٹوڈنٹ کایاں، آنی اسکالرشپ ختم ایں، آئینا بھی فیس دئیگ لوٹیں، ہاسٹل فیس ایں، ٹیوشن فیس ایں، آئینا بھی دئیگ لوٹیں۔ ہمشی خلاف ءَ ہما یک احتجاج کیمپ اسٹارٹ کتا بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان ءِ دیما۔ مرچی 33می روچ ایں کہ ہما اے احتجاجی کیمپ ءَ نشتگاں۔ ہمے یونیورسٹی انتظامیہ ریزن چی دئیگا ایں؟ جی سر، یونیورسٹی انتظامیہ چونیا سے چار ریزن دئیگا ایں، مختلف پلیٹ فارم مختلف ریزن دنت ایں۔ وہدے کہ ہما گوں یونیورسٹی انتظامیہ ملتاں، شروع ءَ مارا گوشے کہ ما شمارا ادا کشگ لوٹاں، شما برئے بلوچستان ءَ بوانے، شما ادا چے کنے، شما چی ہمے واسطہ اڑ و جنجال پیدا کنگا ایں، مئے واسطہ شما مالی مشکلات کریٹ کنے، شما چدا برئے۔ پدا سینیٹ کمیٹی ءَ یونیورسٹی وائس چانسلر لوٹارینت کہ چی ریزن ءَ شما ادا شما ایشان چی کشگا اے۔ اودا اے ریزن دئیگ بو کہ ہمے فائنینشل ایشوز آں، لہتیں فائنینشل ایشوزانی وجہ کہ یونیورسٹی ءِ فنڈ بند کنگ بوتگاں، پمشا ہمے کرا نوں فنڈ نیست ایں مزید کہ ہما اے اسٹوڈنٹ فری ءَ بوانیناں۔ اور پنجاب گورنمنٹ بھی یا وفاق یا ایچ ای سی یا بلوچستان گورنمنٹ آ گوشگا ایں کہ ہمارا اے فنڈ دئیگا نیاں ایشانی اسکالرشپ ءِ واسطہ، ہمے وجہ کہ ہما ایشانی نوں اے اسکالرشپ ءَ بند کنگا آں۔ اچھا، وقار بلوچ، شما مرچی 33 روچے شما نشتگ ادا، مطلب شما چون گندگا اے کہ شما توار تا کجا سر بوتا، تاکہ یونیورسٹی انتظامیہ چہ ابید یا بلوچستان ءِ ہما پارلیمانی لیڈر یا کہ قوم پرست پارٹی آں یا کہ ہما دسترسیں مردم آں، واکدار آں، تنہا شمئے توار سر بوتا یا چشیں پازیٹیو امیدے است شمئے کہ کار بوگا پر شما چیزے؟ جی، اے احتجاجی کیمپ ءَ چہ پیسر اما بلوچستان ءَ شتاں، بلوچستان ءِ حکومت ءَ، اے ہرچی حکومتی عہدیداراں، ایشانی کرا ما وتی آواز ءَ را برت، اما وتی مسئلہ آنی دیما ایر کرت۔ اور ہمے وڑا ما پنجاب گورنمنٹ ءِ بھی کرا ما وتی مسئلہ ءَ را برت کہ اے مسئلہ ہمے اسٹوڈنٹانی، ایشرا شما حل کنی بدائی۔ بلے بلوچستان گورنمنٹ ءَ آ ٹائم ءَ ہمرا ہچ گوش نہ داشت۔ وہدے کہ ہما احتجاجی کیمپ ادا جت، سوشل میڈیا ءَ بھی سنگتاں ایشی سرا، ایشرا بھی چلائینت اے مسئلہ ءَ را۔ اور اے احتجاجی کیمپ ءَ رند نوں بلوچستان گورنمنٹ ءَ گوں مئے رابطہ بو۔ آیاں ہمرا ہمے گوشت کہ ہما شمئے مسئلہ ءَ جلدی حل کننتیں۔ بلے تقریباً 10 روچ بھی انگت ءَ مسئلہ حل بوگ ءَ نہ ایں۔ ہمرا ہمے گوشگ ءَ میٹنگ بیتیں، کمیٹی ننداں، ہما روایتی طریقہ ایں کہ شما وتی کیمپ ءَ ختم بکن، انشاءاللہ شمئے مسئلہ حل بی۔ بلے مسئلہ حل بوگ ءَ نہ ایں، عملی کار دور دور ءَ گندگ ءَ پیداک نہ ایں۔ یک پروٹسٹے، یک عملے شما ہر وہد ءَ گندگ ءَ، ما گندگ ءَ کہ مئے ہرچی کس کہ ورنا اسٹوڈنٹ ایں، چاہے بی ایم سی بوتا یا کہ بلوچستان یونیورسٹی ءِ مسئلہ بوتگاں یا کہ بلوچستان ءِ ایندگہ کالجانی بوتگاں کہ پروٹسٹ اش کرتا، ہمے وڑیں جیڑہ و جنجالی بوتگاں، اے برزیں مردم اہتا، سرکار اہتا یا واکدار اہتا، پدا لہتیں گپے بوتا، کمیٹی اڑ دئیگ بوتا، کار پدا ہچ نہ بوتا، ہما زیرو اش روڈ بوتا۔ اے کمیٹی و اے پروٹسٹ چنچو ٹرسٹیبل آں؟ شما کہ اے روچاں کہ پروٹسٹ ءَ نندے، شمئے ٹارگٹ چی ایں؟ شما چو اے گپاں شما زانے کہ کار چنچو حد تک باں؟ گڑا شما پلان ءَ وتی چون کور کرت کنے؟ اے ہمے پروٹسٹ ہما اسٹارٹ کو، یونیورسٹی انتظامیہ بھی یک کمیٹی بنائیں۔ مارا گوشی یک ہفتے توکا ما کمیٹی بنائیں تا شما وتی احتجاج ختم کنے، اے کمیٹی شمئے مسئلہ حل کنتیں۔ ما یونیورسٹی دیما ہما اے واضح ہما موقف ایر کرتگا، بلوچستان گورنمنٹ دیما بیت کہ ہمے مسئلہ حل نہ بیت، ہما چدا پاد نیایاں۔ اگہ مزید ہمے مسئلہ ءَ را حل نہ کرت، گڑا ہما دیما شدید احتجاج ءِ نیمگا بھی رہن نے۔ ایشی ءَ عثمان بزدار بھی اتکگا ہمدا ملتان ءَ 3 روچ موجود ءَ، آ بھی شتگا وتی علاقہ ءَ، آ بھی ہما اے بارے ءَ گوشتگا، ہمے سنگت تک تاں کہ اے مسئلہ ایں۔ ہمرا ہمے گوشگ بو کہ شمئے مسئلہ انشاءاللہ حل بھی، شما چہ پاد بیائے برے، شما چیا ملتان ءَ اے گرمیں توکا نشتگے۔ بلے ہما تو بھی سرپدے بلوچستان گورنمنٹ ءِ حالا یا کہ ایدے سیاستدانانی حالا، ہما بھی سرپداں۔ ما ہمے موقف ءَ ہما گوشت کہ ہمے مسئلہ حل شہ نہ کرتا، عملی کار ہما وہد ءَ کہ نہ بوتا، ہما نشتگاں، ہما پاد نیایں چدا چہ۔ شمئے ہمراہی ءَ دگہ چنچو اے دگہ تنظیم گون اَنت گوں شما، یک بلوچ اسٹوڈنٹ نشتگے؟ ادا ملتان ءِ توکا نوں اے دگہ تنظیم نیست اَنت اسٹوڈنٹانی۔ اے پنجاب ءِ توکا ادا ہرچی کونسل استاں، لاہور ایں، اسلام آباد ایں یا پشاور، پاکستان ءِ مختلف یونیورسٹی توکا کونسل استاں، آیانی سپورٹ گوما استیں، آ بھی ہمے واسطہ آیاں احتجاج کرتا، لاہور ءَ بھی کرتگ اش، اسلام آباد ءَ، کراچی ءَ، اور بلوچستان ءَ کہ ہرچی اسٹوڈنٹ تنظیم استاں، آیانی بھی ہمرا سپورٹ گون ایں، آیاں بھی ہمے واسطہ جد و جہد کنگا انت۔ ملتان ءِ توکا ادا ایوکا بلوچ اسٹوڈنٹ کونسل ملتان ءَ فی الحال اور پشتون اسٹوڈنٹ کونسل استاں، آ بھی ہمے ہوریا گوں اے مسئلہ آیانی بھی استیں گوں، پرچہ کہ فاٹا ءِ بھی سیٹ بندش کرتگ انت تو اور بلوچستان ءِ اے دوئینانی یکیں مسئلہ ایں۔ آ بھی ہمے پجی ہوار انت گوں، آ بھی ہمے مسئلہ ءِ توکا ہمے تو اے جد و جہد ءَ شامل آں۔ تو ہمے چاروکاں ہمے سرپدی دات کرت کنے کہ اے سیٹانی بند کنگ ءِ نقصانات چی اَنت کہ مئے مخلوق ءَ تر رساں؟ اے بلوچستان ءِ تعلیمی صورتحال ءَ درست معلوم ایں کہ اودا چی حال ایں۔ اودے بلوچستان یونیورسٹی ءِ چی پوزیشن ایں، آئی اسٹوڈنٹ 2 روچ ءَ روڈانی سرا آیاں، بی ایم سی اسٹوڈنٹ سال یا تک آئی اسٹوڈنٹ روڈانی سرا احتجاجی کیمپ جتا، بھوک ہڑتال ءَ ننداں۔ بلوچستان ءِ اسٹوڈنٹ آ نہ تنگ اَنت چہ آ ماحول ءَ، آ در آیگ لوٹاں، ڈن ءَ چہ آیگ لوٹاں، پنجاب ءَ یا سندھ ءَ یا اسلام آباد ءِ نیما روگ لوٹنت۔ اور بلوچستان ءِ تعلیمی صورتحال سک پشت ایں، اگہ پاکستان چہ دنیا ءِ پشت ایں، بلے ایدے پنجاب ءِ یونیورسٹی ہما کمپیئر کناں، بلوچستان یونیورسٹی 20 یا 30 سال آیاں چہ پشت ایں، ہمے تعلیمی نظام باز پشت ایں۔ ایشی ءَ ہر سال تقریباً 150 سے 200 اسٹوڈنٹ اے ملتان ءَ کیت ایں اور ہرچ یونیورسٹیاں پنجاب ءَ ہستیں، اودا اسٹوڈنٹ رہنت ایں۔ ایشی ءَ چہ سک باز اسٹوڈنٹ متاثر بنت ایں، اے کہ ہرچی یونیورسٹیاں رہگا انت ایں۔ اے درستانی کوشش ءَ انو کنگا، یکا انو بہاولپور، ملتان ءَ بھی، اودا بہاولپور یونیورسٹی بھی بند کرتا، اسکالرشپ انو ملتان ءَ بھی اے یونیورسٹی بند کرتا۔ ساری ءَ یک سال پیسر پنجاب یونیورسٹی بھی بند کو۔ ایشی ءَ مطلب یک سازشی ءِ تحت ءَ اے لوٹگا ایں کہ اے اسٹوڈنٹ ادا میاں، ایشی یک بلاہیں نقصانے بلوچستان ءِ اسٹوڈنٹاں بیت ایں۔ تو چے گوشگ لوٹگ ئے کہ اوور آل درہیں ادارانی تہا ہمے یکیں پالیسی ایر کنگا انت اور اٹیک ہم بلوچ ءِ سرا کنگا انت بلوچستان ءَ گا؟ جی سر، پالیسی یکیں ایں، ہر کجام مختلف طریقے کنت، آستہ آستہ کنگا انت۔ ایشاں شروعات اسٹارٹ کو چہ پنجاب یونیورسٹی ءَ، اودا یک برے بلوچستان ءِ سیٹاں کم اش کو، ختم اش فل نہ کرتاں، کم کرتاں۔ اے 2018 بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان ءَ اوپن میرٹ بھی بلوچستانی بلوچستان اسٹوڈنٹانی واسطہ ختم کو۔ انو اے سالا اسلامی یونیورسٹی بہاولپور بھی اے میرٹ اسکالرشپ ختم کرتا بلوچستان اسٹوڈنٹانی واسطہ، اور بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان بھی ختم کرتا۔ مطلب یک سازشی کنگا ہیں کہ اے ادا میایاں، ادا تعصب چونی ہستیں۔ اے ساریا بھی بوتا، اے ادا انتظامیہ نیمگ بھی، ہمیں یونیورسٹی ءِ ٹیچرانی نیمگا بوتا، ایشاں ایکسپٹ نہ کرتا بلوچستان اسٹوڈنٹ۔ آ وش نہ بوتگ کہ شما ادا چیا کائے، ادا چیا وانے۔ ہر ٹائم ہمیں گوشگ بوتا کہ شما مفت خورے، شما ہمیں سر بوجھے، شما مفتا کائے ادا وانے، ادا اسٹوڈنٹ ہستاں، آ فیس دئیگا، شما فیس دئیگا نہ۔ اے مطلب تعصب ادا ہستیں، ادا تعلیم ہرچی کہ دیما بھی بیتیں، بلے ادا تعصب بھی ہوتی عروج توکا ہستیں، پنجاب توکا۔ بلوچ اسٹوڈنٹاں شروع چے ایکسپٹ کنگ نہ بوت۔ پدا وہدے کہ اسٹوڈنٹ ادا آہتاں، آیاں بھی باز شنی مشکل جنجال برداشت کرتا۔ نوں آیاں ہمیں پالیسی اپنائینتا، ہمیں پالیسی بنائینتا کہ نوں اشانا چے قسمہ چدا چے مکمل ختم کنگ بی، مکمل در کنگ بی۔ وہدے کہ اے سیٹ ختم بنتے، اسکالرشپ ختم بنت، بلوچستان اسٹوڈنٹ پدا ادا نیاینتے۔ ظاہر بلوچستان اسٹوڈنٹ یک تک دور چون رہے اندر۔ پر دومی شی کہ بلوچستان اسٹوڈنٹ انچو ضرور نہیں کہ بری اگاں ہمیں وتی فائنانس سیٹ، سیلف فائنانس اگاں کوئٹہ بکن، بگندے اسٹوڈنٹ وانت کرت نہ کن، یا دگہ جنجالی۔ بلے ہمیں گپا کہ تو گوشگا تے کہ ہما اسٹوڈنٹ گوش، آیا ہمیں ٹیچرانی رویہ گوں بلوچ اسٹوڈنٹ ہمیں وڑیں یا کہ اسٹوڈنٹانی یا؟ ادے اکثر ٹیچرانی رویہ یا یونیورسٹی انتظامیہ رویہ تعصبانہ ہستیں گوں بلوچاں بھی اور پٹھاناں بھی گوں ہم ہستیں۔ اسٹوڈنٹانی ادا رویہ جوانیں، اسٹوڈنٹ کوآپریٹ کننت گوں بلوچستان اسٹوڈنٹاں یا دگہ کے پی کے آ اسٹوڈنٹ کہیں آنی آ کوآپریٹ جوانیں طریقے کوآپریٹ کننت۔ بلے انتظامیہ نیمگا آ ایشانا ایکسپٹ کنگا ہچ تیار نہیں۔ ہمیں گوشگ بھی شما برے کوئٹہ بوانے، شما دگہ جاگہ برے، شما ادا چیا کائے، ہمیں یونیورسٹی انچے کائے۔ ہمیں بار بار اے گوشگ بوتا، اے بھی گوشگ بوتا شما مفتا وانے، چیا مفتا وانگائے۔ وتی دریں حسابش گونے، ہرچی کہ اسٹوڈنٹ ادا ونتا، انکا سالیں گوشگا، انکا کروڑ ہمیں خرچہ آتا، اے حساب ہے، انکا شنی زرن شما بدائی۔ بلوچستان اسٹوڈنٹ اگا زرے بوتے، آ ادا یونیورسٹی نہ تا، بہترین شرترین یونیورسٹی شتاں۔ اے ہما اسٹوڈنٹ کہ کایاں کہ افورڈ کرت نہ کناں فیسا، پرچکہ انو یونیورسٹیاں فیساں سک بڑھائینتا۔ انو 10 سے 15 ہزار اضافہ کنگ بوتا فیسانی توکا، اور 10، 15 ہزار ہاسٹلانی فیسانی توکا بھی چکرشاں اضافہ کرتا۔ وہدے کہ اے سیٹ ختم کنگ بہ بلوچستان اسٹوڈنٹانی واسطہ، مطلب اے دروازگ بند کنگ بی تعلیم ءِ۔ آ انکا اے بلاہیں مہنگائیں یونیورسٹیاں افورڈ کرت نہ کناں۔ کفایت اللہ بلوچ ءِ کنا ای بہاؤالدین زکریا یونیورسٹی نا طالب علم اسے اٹ۔ منہ دے مست اسہ داڑے ظالمانہ فیصلہ اس انتظامیہ نا طرفان ہلنگا کہ بلوچستان نا اسٹوڈنٹ آتا اسکالرشپ ءِ ختم کننگا۔ من مقبول مہر چہ بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان ءَ یک طالب علمے اوں۔ اور مرچی شمارا معلوم انت کہ اسٹوڈنٹ کونسل ءِ طرفا یک احتجاجی کیمپ ادا برجاہ انت اور ہمے سیٹانی واسطہ کہ بلوچ نودربر چہ بلوچستان ءَ کاینت ءُ پنجاب ءِ نیمگا شانی سیٹ بند کنگ بوتگاں چہ یونیورسٹی ءِ انتظامیہ نیمگا۔ من رحیم آصف اقبال، من بہاؤالدین زکریا یونیورسٹی ءَ چہ بی ایس پولیٹیکل سائنس منی فرسٹ سیمسٹر چلگ ءَ۔ انچو کہ شمارا معلوم ہے کہ اے احتجاج جو استیں بلوچستان ءِ ریزرو سیٹسانی واسطہ، اور من پریشان ہوں اے گپا کہ بلوچ گلزمین ءِ زاگ و ڈنا وپتگ انت، نہ ورگ نہ تامیں چیزے، دگہ چیزے کہ دو انویں موجودہ حکومت کہ آپس ءِ والدین ءِ رول ادا کنگ ءَ انت، آ وتی زاگاناں سڑک ءِ سرا وابا پشتگ انت۔ جی، من ترا دگہ جستے کناں کہ وقار بلوچ، تو اسٹوڈنٹ کونسل ءِ چیئرمین ئے، ظاہر انت تئی یک سیاسی سوچے ہوں بی گوں، تو اسٹوڈنٹانی بیک گراؤنڈ و فیوچر ءِ بارے ءَ ہوں سوچے و زانے گپ کنے۔ گڑا یک جستے منی ایشی کہ یک زمان انو میڈیا ءِ دور ایں، کمیونیکیشن انچو فاسٹ ایں، تیز ایں۔ من ترا یک کوہنیں مثالے دیاں کہ یک زمانگے کہ ما وتی ایج ءَ گوشگ ءَ اتاں کہ ما اسکول اسٹوڈنٹ بوتگاں یا کالج اسٹوڈنٹ بوتگاں، ہما زمانگ ءَ کہ موبائل ایشی ہچ چیز نہ بوتا، ذریعہ وسائل در بوتگاں، اخبارے بوتا کہ دومی روچ ءَ آہتا سر بوتا، ڈی جی خان ءِ مسئلہ مکران ءَ دو روچ ءَ بعد آہتا، یہ انچوش دور ءَ۔ ہنو ٹائم انچو تیز ایں، فیسلٹی انچو مردم زیادہ ایں، انچوش یکے دومی ءَ کنیکٹ ایں، ایشی گلوبل ولیج ایں کہ مردم منٹ سیکنڈانی تہ یکے دومی ءَ وتی میسج ءَ وتی کلوہ ءَ ٹرانسفر و دومی ءَ سر کرت کن۔ من گوشگ ءَ اتوں کہ یک زمانگے بوتگ کہ لنک بلوچانی اسٹوڈنٹانی چہ بی ایس او ءِ تھرو بوتگ یا کجام نیمگ بی ایس او ءِ تھرو بوتگ کہ آ نیمگ ءَ ہنچو مضبوط ات کہ اگاں ڈی جی خان ءَ مسئلہ بوتگ گڑا پنجگور ءَ یا تربت ءَ یا ڈنک ءَ یا گوادر ءَ یا کہ بلوچستان ءِ خضدار و کلات و ہر کجام جاگہ تو گوشے مختلفیں جتا جتا جاگہاں آ ہڑتال و اسٹرائیک بوتگ اتاں۔ انی سوشل میڈیا ءِ دور ایں، انو انچوش مطلب تیز ایں کہ تو وتی منٹانی تہ وتی گپاں امریکہ ءَ سر کرت کنے یا سرکار ءَ سر کرت کنے۔ شما 33 روچ ایں ادا کیمپ ءِ تہ نشتگے، ہڑتال ءَ، ایدگہ تعلیمی ادارہانی تہا شمئے چوشیں ربطے نی کہ درہائیں جاگہ ہمے چیز کہ چو پیشا بوتگاں نوں نیست، ہمے فاصلہ، ہمے گیپ، اے چی انت تئی خیال ءَ؟ انوں کسے ساری ءَ یک اسٹوڈنٹ تنظیمے بوتا، یعنی یک نظریہ بوتا، یک سوچ ءِ مطابق اشتگا۔ نوں مختلف اسٹوڈنٹ ڈیوائیڈ آں، بلوچستان بھی مختلف یعنی تنظیم ہستاں، ادا کہ کونسل ہستاں، ہر یک کونسل الگ انت چہ دومی، اشانی یک سنٹر نیست، اشانی رابطہ فقدان ہستیں، اے چیز منگ لوٹی کہ رابطہ فقدان ہستیں۔ ہرچی کونسل الگ الگ، ہر یک کہ وتی سیٹ اپ، وتی سسٹم ءِ مطابق رہے گئے۔ ہمیں وجہ چہ کمی دوری ہستیں۔ اے کوشش کنگا ایں سنگت کہ ہما ہرچی کونسل ہستاں، اے درستاں یکجا بکناں اور ہرچی کہ بلوچستان ءِ تنظیم ہستاں، گوں آیاں رابطہ بکناں۔ چونکہ انوں سوشل میڈیا دور ءَ اگاں ہمے اے مسئلہ ہستیں، آ دریں تنظیم اے چیز ءَ سرپداں، اگاں کونسل ہستاں، آ بھی اے چیز ءَ سرپداں اور آیانی مسئلہ ما بھی معلوماں، چونکہ بی ایم سی مسئلہ بوتا، ہم ملتان ءَ بھی احتجاج کرتا، ساری بلوچستان یونیورسٹی مسئلہ بھی ہم احتجاج کرتا گئے ادا چے۔ اور ہمے مسئلہ ءَ بھی آ سرپداں، ہمے وجہ کہ کراچی والا ہیں بھی ہمیشی سرا آواز چست کرتگا، کراچی کونسل ہستیں، اسلام آباد ءِ اور لاہور ءِ ہست، ہمے درمیان کمیونیکیشن گیپ بوتا، نوں ہما کوشش کنیں کہ ایشی ءَ ہما کم بکننت۔ تو سرپد بے کہ تعلیمی ادارہانی تہا بحیثیت اسٹوڈنٹ ایکٹیوسٹ من ترا جستا ہوں کہ تو سرپد بے کہ تعلیمی ادارہانی تہا کہ سیاسی تنظیمانی سر کہ پابندی جنگ بو یا دور کنگ بوتا، ایشی فائدہ بوتگا یا نقصان؟ جی، یک بلاہیں نقصانے بوتا اسٹوڈنٹ تنظیمانی وھدے کہ شاں پابندی جا۔ ہمے وجہ کہ مرچی اگہ اسٹوڈنٹ تنظیم بوتنا، یک یونینے بوتنا یونیورسٹی توکا، گڑا اے سیٹ مرچی بند کنگ نہ بوتاں۔ ہمے یونیورسٹی کہ من وانگا اوں، انوں اشی توکا شاں اسٹوڈنٹ پالیٹکس سرا فل پابندی جتا، ہچ وڑیں تو اسٹوڈنٹ یونین ادا بنائینت کرت نہ کنے۔ بلے ٹیچر یونین ادا اجازت استیں، ٹیچرانی وتی یونین، امپلائیانی وتی یونین، ہر کسی یونین استیں۔ بلے آیاں اسٹوڈنٹ یونین ءِ سرا فل ادا پابندی جتا۔ ہمے وجہ سک باز مسئلہ ہیں، بلوچستان ءِ اسٹوڈنٹ باں یا ادے لوکل اسٹوڈنٹ باں، یعنی سک باز مشکلات ہستاں۔ اشی ہمے یک وجہ بھی ہمشن کہ شاں اسٹوڈنٹ پالیٹکس ءِ سرا پابندی جتا۔ یک گپے و ہمیش کہ آئی پابندی ہیں، دومی نیمگا تو بحیثیت یک سیاسی اسٹوڈنٹ ہے، تو ظاہر ہے تئی یک سوچ ہے، مطلب یک زیادہ جست نہ کنا، جولانکی نہ رہی اور سیاست ہے، صرف اسٹوڈنٹ جندے جیڑانی سر گوشاں کہ انچو باز جنجال بلوچستان یونیورسٹی ہے۔ انچو کچھ تو انو ایک گپے جگ کہ درا ہر یک جتا جتا، مطلب باہر نے کسان کسان وتی آرگنائزیشن آنی تا، ایشانی تا یہ کنگ بوتگا۔ گڑا ایشرا تو چون نیوکلیس چون کنے، مرکزیت چون دے کہ بلوچ اسٹوڈنٹ آنی یک مرکزی، بچار لٹریچر تو بچارے، او دا ہنچوشیں۔ پدا ما خانہ پوری ہے کہ تو گوشے، کہ تو شما چوشاں ہر یکے وترا جدا خانہ یہ تا بند کرتا یا جدا کرتا۔ نو چون وترا مرکزیت دے بی بی ہمیں اسٹوڈنٹ چون بکنا؟ آ بلوچستان کے اسٹوڈنٹ تنظیم تا یک جا فی الحال مشکل یک جا بوت نہ کنا، بلے ہما کہ مسئلہ ہستا ہمانی واسطہ یک جا ببنتے، ہما جیڑہ ہستا انو کہ چلگائیں بی ایم سی ء بوتا، ساری بلوچستان یونیورسٹی، اشانی حل کنگ ء واسطہ، اشانی گیش و گیوار کنگ ء واسطہ کم سے کم آ یک جا بہ بنت۔ اگاں وتی تنظیم ء یکی دومی ء مرج نہ کناں، یک جا نہ باں، بلے مسئلہ آنی سرا یک جا آواز چست بکناں۔ ویدے کونسل بھی ہستاں، آ بھی انچو علیحدہ علیحدہ ہر کجام یونیورسٹی ء وتی کونسل ہستیں۔ ما بھی کوشش کنیں، ہما گوشاں کہ یونیورسٹی یکی دومی ء لنک بہ بنتیں۔ اگاں فل یکی دومی یکی ہوار نہ بنتیں، پر رابطہ آنی توکا بہ بیتیں، یا کہ اے دے مسئلہ ء او دے اسٹوڈنٹ بھی سرپد بہ باں، آ بھی آواز چست بکننتیں۔ جی، ای جوانیں گپے کہ باید آ کہ تئی قومی مسئلہ آں کہ تئی مطلب آئی اثرات تئی آؤکیں جنریشن ء یا اوبادگانی سر کپی یا کہ تئی ہستیں نسل ء سر کپی یا کہ بازیں مسئلہ کہ نوں بوتگ بلوچستان ء کہ آ قومی مسئلہ گوشگ باں، آہانی سر نہ صرف اسٹوڈنٹ بلکہ من گوشاں کہ درہیں نبشتہ کار، درہیں اکیڈمیز اور درہیں پارلیمانی گروپ یا ہست ہر چیز، آ باید انت درہا ای مسئلہ آنی سر کم از کم پوائنٹ سر ہما کہ تئی باندات جنریشن ء مسئلہ انت، تئی آؤکیں نسل ء مسئلہ انت، تئی ایجوکیشن ء مسئلہ انت، تئی زندگی ء مسئلہ انت، تئی عزت ء مسئلہ انت، ہما کہ تئی قومی مسئلہ ہستاں کہ اودا آ باید انت اودا مردم بغیر وتی ہما خانہ ء یا کہ بغیر فلیگ ء مردم اودا بغیر کنڈیشن ء باید انت اودا وتی کنٹریبیوشن ء دات کرت بکن بحیثیت بلوچ، اگاں وترا بلوچ پرست گوشاں یا کہ بلوچ ء واستہ کار کنوک گوشنت۔ نوں شمئے ٹارگٹ چی بیت؟ تو زانے کہ ایش و 33 روچ انچو بازیں اسٹرائیک ادا بوتگاں، مخلوق ء تم مرگا شتاں نشتگاں، آنی پدا حل نہ بوتن۔ شمئے چی نیکسٹ، شمئے لائحہ عمل چی ہیں؟ جی، اما انو حکومت ء ما ہفتہ ء ڈیٹ داتا، ما گوشتا کہ نیکسٹ ویک ء تک ہمیں مسئلہ حل نہ بو، پدا اما کوشش کناں، اما گڑا یا لانگ مارچ ء نیمگا رہنے یا بھوک ہڑتالی کیمپ ء ما جنتے، یا سنگت بھوک ہڑتال ء نندگا بھی تیاراں۔ اے بھی گوشگا، سنگت درا گوشگا اما لانگ مارچ کناں یا اسلام آباد بھی یا لاہور بوت کن۔ اے ہما دوئیں آپشن توکا یک آپشن ما پدا یوز کناں، اگاں مئے مسئلہ شاں حل نہ کو یک ہفتہ ءِ اندر اندرا۔ نوں کہ چہ یونیورسٹی انتظامیہ نیمگا یا کہ ہما جاگہ کہ شما نشتگو ہمے سٹی ءِ تہا، ہمے سٹی ءِ پولیس انتظامیہ نیمگا، ایڈمنسٹریشن ءِ، یا کہ چہ بلوچستان ءِ سیاسی لیڈرانی نیمگا یا اسمبلی نیمگا یا ہما واکدارانی نیمگا چوشیں پازیٹیو امید شمارا زی پریری مرچی چو رستہ کسے ءَ کہ اے بابت ءَ کارے سیریسلی کنگا ایں؟ جی ہاں، صوبائی وزیر ہستیں میر اسد اللہ، آئی ءَ رابطہ کرتگ ءَ زی، آئی ءَ گوشتگ کہ ہما کوشش کنگ ءَ جلد از جلد حل بہ بیتیں۔ دومی طرف ءَ وھدے کہ ادا یونیورسٹی ہستیں، یونیورسٹی ءَ وترا مسئلہ ءَ گوں چٹ لا تعلق کرتا۔ اکشی مسئلہ نوں منی نہ ایں، مسئلہ بلوچستان گورنمنٹ اور پنجاب گورنمنٹ ءِ گیں۔ آ ہر ٹائم حل کناں، ما ایکسپٹ اوں، ما ہما سسٹم ءَ ساری ءِ وڑ کہ بوتا، ما ہما طریقہ بحال کننے۔ جی منتوار واجہ وقار بلوچ کہ تو مرچی وھد دات و وتی جیڑہ و جنجالانی، نودربرانی جیڑہ و جنجالانی بابت ءَ مئے چاروک و اشکنوکاں سرپدی داتاں۔ شرمنداں، اے راستیں گپے کہ ما اگاں بچاراں گڑا ما بلوچستان ءِ تہ ءَ نشتگیں مردم ہما کہ ہر کس گوشی کہ من پہ بلوچ چاگرد ءَ گپاں آں، ہر کس گوشی کہ من پہ بلوچ سوسائٹی ءَ گپاں آں یا پہ بلوچ ءِ آؤکیں جنریشن ءَ گپاں آں یا پہ بلوچ لٹریچر ءِ ہاتر ءَ کار کنگ ءَ آں یا گپاں آں، بلے ہر کس وتی کنٹریبیوشن ءَ وتی وھد ءِ تہا وتی جاگہ ءَ بزانت و بداں۔ بلے بغیر کنڈیشن ءَ، بغیر لوٹ ءَ، گڑا بازیں مسئلہ حل بوت کرت کناں۔ ہما جیڑہ و جنجال کہ مئے آؤکیں اوبادگانی آں یا کہ نودربرانی آں یا کہ ہما اسٹوڈنٹانی آں کہ بلوچستان ءِ تہا آں یا بلوچستان ءَ چہ ڈن آں، اور ہما واکداریں مردم کہ پارلیمنٹ ءَ نشتگ آں یا کہ آیانی گپ رسیتیں، دریگتیں اے نیمگ ءَ چمی شانک بدیاں۔ منوار۔